ٻیا ہر کم کر گھندے، جو قسم دا کم ہووے۔ اچھا۔ جتیاں سیوݨے پن، جو کم کرݨا نا بندہ اوہو کرے۔ ہیں۔ پر اے مالٹیاں دا کم ݙسو، ادھر کݙے نہ آوے بندہ۔ اے مالٹیاں دا کم کیویں؟ السلام علیکم، درود و سلام نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات مبارک پر۔ سنگت کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بالکل ٹھیک ٹھاک ہاں، امید کرنا تساں وی بالکل ٹھیک ٹھاک ہو۔ سنگت اڄ اساں ہک دفعہ ولا باغ دے وچ چکر لاتے سے۔ ساݙا کم جیویں تہاکوں پتہ ہے کنڈے دا ہے کہ سنگت ساری یعنی کہ جیویں تہاکوں پتہ ہے آسے پاسے کنوں نظر آمدی پئی ہوسی۔ ساری سنگت ہک دفعہ آکھی بھئی ول ساݙی آؤ ویڈیو بݨاؤ۔ ویڈیو اڄ اساں صرف انہاں کنوں اساں حال ویلا پچھسوں کہ بھئی اتھاں باغ دے وچ تہاکوں آئے ہوئے کتنا عرصہ تھی ڳئے اور زندگی کیویں سکون دی گزردی پئی ہے یا کوئی قسم the tension تے کائنی۔ ہݨ اساں سارے کٹاویں نال تہاݙی ملاقات کروینوں، حال ویلے وی ونڈیسوں۔ ویڈیو دے نال جڑے رہ ویسو۔ چینل دے اتے نویں ہوے تاں ساݙے یوٹیوب چینل کوں وسیب دا ماݨ طارق شاہ ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں وی پریس کر ݙیسو تاکہ میں جیویں ویڈیو روز دی اپلوڈ کراں تہاݙے تک آسانی تک پہنچ ونڄے۔ السلام علیکم۔ دودو بادشاہ، کیا حال ہے سئیں؟ طبیعت صحت؟ بالکل ٹھیک ٹھاک کھڑی۔ کتنا عرصہ تھی ڳئے فیکٹری دے وچ آئے ہوئے یار؟ 4 مہینے۔ پورے 4 مہینے تھی ڳئے؟ پورے 4 مہینے۔ فیکٹری بند نہیں تھیندی پئی؟ تھی ویسی کݙیں تھیسی، حالی تاں نہ لڳے پیوں۔ اچھا۔ جی۔ ٹھیک، ٹھیک۔ کوئی قسم دی پریشانی یا ٹینشن تے نہیں؟ پریشانی تاں ہے۔ کیویں؟ ہتھ ݙیکھ کالے دھوں تھی ڳئن۔ اچھا۔ معصوم ٻال ہے، ساݙی عمر ہے مالٹے نے کماوݨ دی۔ کہنا صحیح۔ ݙیکھو چا، ساݙی ایویں عمر ہے کماوݨ۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ انہاں کوئی ٻاہرلے علاقے جو کوئی ذرا ٻاہرلے ملک جو ویزا آ ونڄے، ول ویسو؟ ہاں، کیوں نہ ویسو؟ اچھا۔ پہلے کم کرے تو۔ اچھا، سعودی عرب والا۔ پہلے اُݙے ہی بھڄسوں۔ سعودی عرب یا دبئی دو؟ اللہ سئیں کݙیں تاں بھیجیندا پئے۔ اچھا۔ ہاں۔ یار، کافی عرصہ تھی ڳئے، ہک تاں فیکٹری بند نہیں تھیندی پئی۔ جی ہاں سئیں۔ ݙوجھی ڳالھ ہے کہ تساں کم کر کر تے تھک تے ڳئے ہوسو۔ تھک ڳئے سئیں۔ یکیاں کوں ݙیکھ سپرنگ لائی ودن، اے انگلیاں یکیاں ݙیکھو، کینچا لڳی۔ ہاں۔ یکے سپرنگ لائی ودن، تاں بغیر سپرنگ دے چلے ودن۔ اچھا، اے انہیں دا اپݨا سسٹم ہوسی۔ کینچیں دا، اچھا۔ تریکے چوکھے بچے کھڑو؟ تریکے سارے چار بچے۔ وہ چار؟ 12 ٹاپے۔ ترے، اچھا، 12؟ ہاں۔ واللہ تاں یار ہمت کیتی کھڑو تو۔ او وی پالٹی؟ او وی پالٹی دا پتہ ہے۔ او دلان آیا، دلان اور تے آویں با۔ او سئیں، اے ساݙا ہک لانگری ہے پیا، اڄ اے ڈلیں تے آیا ودے، تھیں کر، تھیں کر۔ تے ایندا وی تہاکوں حال ویلا کروں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ندیم بھرا، کیا حال ہے؟ اللہ دا کرم ہے۔ طبیعت صحت؟ شادی تھئی ہوئی ہے؟ کائنی تھئی ہوئی شادی۔ شادی کائنی تھئی ہوئی؟ اچھا، اے ݙسا، اے کنوں والے باغ دے ہوئے کتنی عرصہ تھی ڳئے تیکوں؟ میرے کوں چوتھا سیزن ہے۔ چوتھا سیزن ہے، ہݨ مہینے کتنے تھی ڳئے؟ مہینے، 3 مہینے تھی ڳئے۔ تیکوں 3 مہینے تھی ڳئے؟ اتھاں کوئی قسم دی پریشانی یا ٹینشن تے کائنی تھئی تیکوں؟ پریشانی کوئی کائنی، لانگری تنگ کرے نے، کٹے نے مرے نے۔ لانگری؟ ہاں۔ کیڑھا لانگری؟ کون ہے؟ او لانگری نظر ہے۔ جیڑھا نظر ہے؟ جی ہاں۔ او کٹے نے؟ ہاں۔ اچھا، اے اگر کوئی قسم the tension یا پریشانی ہے تاں توں ݙس، تیرے نال ہیلپ تھئی ویسی۔ کوئی پریشانی کائنی۔ اچھا، کوئی قسم دی وئی؟ کوئی قسم دی۔ لانگری خواہ مخواہ کیوں تیرے نال لڑدے؟ کیا آہدے؟ او آہدے سئیں، یکا کم میں کراں، جے میں نہ کراں، توں کر، یکا کاٹھیاں توں کر، ہر شے توں کر۔ اچھا۔ روٹی وی توں پکا، سالن میں صرف پکیساں، برتن توں۔ ساکوں ݙسا تاں چیئرمین جو وچ کھڑوں دا۔ چیئرمین جو وچ کھڑے ہوں، کیوں نہیں ݙسیندا توں؟ او ہتھ وارو ٹھیک ہے، ہوندے ہتھ میری بےعزتی کروائے۔ نہیں، نہیں، غلط ڳالھ نہ کر۔ بےعزتی نہیں کروائی تھی، تو آپ بول رہا تھا۔ نہ، نہ، ایں آپ کہہ رہا تھا کہ اے شودا غریب ہے، ہندرا انصاف کرو یار۔ اساں انصاف کیتے سے، آپ نے انصاف کرنا۔ اچھا۔ ہاں۔ تے ٻیا ہوں ٹھیک ہے ندیم۔ ہݨ کیا کریندا ودیں باغ دے وچ؟ ڈلاں چیندا ودا سئیں۔ کتنی ݙیہاڑ ہے سئیں؟ اڄ ݙوجھی ݙیہاڑ ہے سئیں۔ اچھا، ڈلیاں دا کم صحیح ہے یا روٹی پکاوݨ والا صحیح ہے؟ ڈلیاں دا کم صحیح ہے۔ ڈلیاں دا کم صحیح ہے؟ ٹھیک ہے نا، ݙوجھی ݙیہاڑ کوں ٹاپے چاہیے۔ نہیں، باغ دے وچ مالٹے شالٹے تے کھا گھندی۔ ہاں، مالٹے کھان، جوس پی گھندا۔ اے سکون ہے اتھاں باغ دے وچ۔ اتھاں سارا جیڑھا توے دی بھا۔ ساری ݙیہاڑ بھا آڑا آڑا کاٹھے کر کر بے ہوش تھی۔ اچھا۔ ہاں۔ ٻئی کوئی قسم دی شکایت ہووے تاں ساکوں ݙس سڳدے ہیں۔ ٻئی کوئی شکایت کائنی۔ اساں جو بس ایہا شکایت ہے۔ وچ کھڑوں، ساکوں تاں ݙسا کوئی مسئلہ۔ چیئرمین کھڑے دودو بادشاہ۔ ٻاہروں یار اساں کیوں نہیں تھیندے؟ اوندی غلطی ہووے اساں ماروں۔ اے غلطی نہیں تے ٻیا کیا، مندے تاں اے نہ، مندا تیں پہلے ہوں کڈھے۔ پہلے ہوں کڈھے، آکھے بھیݨی اے دلہ تے ایویں ہوں آکھے پہلے۔ کیا آکھے نے؟ آکھے بھیݨی بجھے ݙیوݨی تے ایویں فلانے دلہ۔ اچھا۔ ݙیکھ بھائی، اچھا۔ ہاں۔ اے تے ول زیادتی کیتے نال انصاف تھیا ویسی۔ چلو ٹھیک ہے، ہݨ کم کرو، ٻیا کوئی سال لکھ حکم آوے تاں۔ اللہ خوش رکھے۔ بڑی مہربانی، اللہ خوش رکھے سئیں، وسدے رہو۔ ہاں سئیں، دودو بادشاہ، ایندے نال غلطی نہ تھیوݨ ݙتی کرو۔ انصاف کرے تو سئیں، شام کوں ساکوں جلانے۔ ایندا شام کوں ایندا انصاف کراؤ۔ اتھاں میں لیبر کوں جیں گھن تے ویندا۔ اوئے! ونڄ وے ٹاپے چھک سٹ۔ ونڄ، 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 ٹاپے جیڑھے بھرے پئے نا، توڑ تے چا سٹ۔ انصاف میں ونڄ کردا۔ ونڄ، ونڄ، بھیج بھائی، دودو بادشاہ بھیج دے۔ شام کوں جے اتھوں میں ویندا پیا طارق شاہ۔ ہاں۔ بڑا ایندا انصاف کیتا ویندے تیں۔ ٹھیک، اینکوں آکھ ٹاپے اورلے، اورتے پرلے پور تے۔ ونڄ ابا، ونڄ۔ ٹھیک ہے سئیں، اساں دودو بادشاہ اڳلی پارٹی دا تھوڑا وزٹ کیتے۔ ٻئے کتھاں کھڑے؟ اے اتے چڑھا کرنا، اتے اتنی نہیں میں نے فوکس کرنا۔ تلے لایا ہوسی تے برابر ہے توں۔ ہاں سئیں۔ بس ٹھیک، توں سݨا۔ اے سئیں ڈلاں ایویں چیندے سئیں۔ ڈلاں چا ونڄ۔ میری ڳالھ سݨی ونڄ۔ پرلا مال پور تے، اورلا مال اور تے، ہاں۔ بس ٹھیک ہے، ولا میں آندا پیاں۔ تولݨا کائنی۔ ٻیا سݨا سئیں۔ توں سݨا، تنگ تے کائنی وی؟ کوئی قسم دی پریشانی، ہاں؟ پریشانی ہے، سارے گراں وچ پریشانی ہے۔ کیڑھی شے دی؟ شے ٻال کتھائیں ویزا ملے، ہر شے ملے یار، ونڄن کماوݨ۔ اتھاں دی جو عذاب ہے، پھسے کھڑوں۔ تے ویزا گھنو نا، کڈھواؤ نا ایجنسی توں، مل ویندی ہے۔ ہاں یار، کڈھوینوں۔ 3-4 لکھ روپے لڳسی، اٹھیں کوں سرما پاوݨ والا یا اٹھیں چراوݨ والا۔ ایویں، ایویں مل ویندی۔ اے تاں سستے ویزے ہن۔ بس دعا کر، بس اللہ کتوں سدھ کڈھیسی تہاݙے واسطے۔ کڈھیسی تاں ویسوں۔ ہاں، انشاءاللہ، ٹھیک ہے سئیں۔ او سئیں، کیا حال ہے کٹی بھرا؟ ٹھیک۔ طبیعت دا حال ہے؟ ٹھیک ہے۔ کیا کرݨا کھڑیں؟ کوئی تنگ، کوئی پریشانی تے کائنی؟ ہاں؟ کوئی قسم دی پریشانی تے کائنی؟ کوئی پریشانی نہیں کائنی۔ کوئی قسم دی؟ کائنا، کائنا۔ اچھا۔ ہاں۔ چلو بھلا ٹھیک ہے، لڳے رہے ونڄو۔ ہاں۔ کیا دا پیا ہوں، بیٹھا اتے چڑھیا ڳئیں؟ ہاں، ٻیا کیا کروں؟ اچھا، اے تیرے ذمے لئی ڳئے؟ ہاں، اے ہک چھوہر چھوڑ تے بھڄ ڳئے۔ تے پوڑی لوا نا یار۔ پوڑی نہیں لڳدی نا، لاپ دٻی پئی ہے۔ تے پوڑی لوا۔ نہیں لڳدی نا۔ ٹاپا لوا۔ اتوں سٹے دی، پوڑی اتوں سٹے دی، ولا جھکی تھی ویندی۔ ٹاپا لوا نا، اتھاں دے کے جیڑھا مال سوہݨا کھڑے۔ مال خود کڈھے نا، چھوہر ہن ٻال۔ اچھا۔ ہاں، وݙا اساں کتھاں ودے ہیں۔ ہک وݙا ہے داں تے ہوندے۔ ہاں، ایویں جتھاں ٻال نہ کڈھ سڳن، ولا وݙا ویندے اتھاں۔ چلو سئیں۔ او ہݨ اساں تہاکوں اڳی تے گھن کے ویندے۔ ٻئے تیرے ٻال کیتے ہیں، دیکھ۔ ہیلو۔ کٹائی ݙاڈھی کرتا ہے۔ کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا کرݨا کھڑیں؟ چوکھے رہ ڳئے۔ چار تے کرانے پینا ہے، پنڈو اڳوں پنڈو اتھاں۔ اچھا۔ اچھا، ایرے دا کوئی قسم the tension یا پریشانی تے کائنی؟ کوئی قسم دی؟ کوئی تنگ شنگ تاں نہیں کریندے؟ کئی کہنا؟ اچھا۔ چلو، خوش ہیں؟ کوئی ہے پریشانی؟ کوئی ہووے تاں ول ݙسیں، ہاں۔ اے کیا کرݨا پئے سئیں؟ یار، اپݨے ٹاپا چویندے پیوں۔ سچ سئیں۔ Hello, hello. کیا؟ ہیلو، ݙے حال۔ ٹھیک۔ طبیعت صحت۔ ٹھیک۔ اے جیسا سرگودھے وچ کوئی قسم the tension یا پریشانی تے کائنی تھئی؟ کہنا پریشانی ہے، اے بھرا دی مندے کڈھم بھرا کوں۔ کیوں بھائی؟ میں ڳالھ کرو کہنا۔ ہیں، ایہا پریشانی ہے؟ ہاں، آکھیا کریساں بدل دے نمبر تے۔ نہ، ایہا زندگی جݙاں تاں ایہا پریشانی ہے اے۔ ہاں، جݙاں دا ڳالھ کرݨ کیتا نا گھر۔ چلو، ٹاپا سٹیا ولا تیرے نال ڳالھ کرینوں۔ دودو بادشاہ، اے تے ڈھک سارے تہاݙے ترکے بچے پئے نا وے۔ ہاں؟ ٹاپے تے تہاݙے ڈھک سارے بچے پئے، کتھاں ہی؟ جی سو۔ یار، اونکوں پریشانی ہے، کیوں پریشانی وچ ٻوڑی ودو؟ آپ کوں وی پریشانی ہے۔ کیڑھی قسم دی پریشانی ہے، ٹینشن ہے؟ ݙس۔ پریشانی ہے، چیئرمین کہیں دے یار کائنی۔ اچھا۔ ہاں، یار ہووے نہ کہیں۔ بھلا بندہ سکھا رہنا، یار ہن کائنا۔ اچھا۔ جݙاں دے یار جدا تھئن نہ کہیں چین کائنی۔ خود؟ خود ݙساں کہ ویسوں مالٹے دا پراݨے یار مل جان۔ ہیں۔ یار ہن کائنی، کل کو ٹینشن ہے جیسے۔ اچھا۔ ہک یار ہے ساݙے، ایہو روشن بس ہے۔ بھائی، اے تاں نہیں بہنا پئے تیرے نال۔ ہاں، ٻئے یار آئے کائنی، اساں آکھیا سے حسین گئے۔ ہیں۔ ہاں۔ او ٹینشن ہے سوترا۔ یار، ݙیہدے پیو سو، اے یاریں دیاں پریشانیاں ہوندیاں نے تاں۔ ہاں۔ بندہ سرگودھے نہ ٻیا ہر کم کر گھنے، جو قسم دا کم ہووے۔ اچھا۔ جتیاں سیوݨے پن، جو کم کرݨا ہووے نا بندہ اوہو کرے۔ ہیں۔ پر اے مالٹیاں دے کم دا سوتر کݙاہیں نہ آوے بندہ۔ پر اے مالٹیاں دے کم دا سوتر کݙاہیں نہ آوے بندہ۔ پر اے مالٹیاں دے کم دا سوتر کݙاہیں نہ آوے بندہ۔ پر اے مالٹیاں دے کم دا سوتر کݙاہیں نہ آوے بندہ۔ اے مالٹیاں دا کم کیویں؟ سوتر اے ݙیکھ ہݨ عذاب ہے، سویلے اٹھدوں 7 وڄے تے لڳدوں، رات ݙینہہ عذاب ہے۔ ݙینہہ وݙے تھی ڳئے، اڄاں تک لڳے کھڑو۔ تھی ڳئے سوتر۔ اچھا۔ لڳدا ایں کم دی خاطر بندہ نہ بھرا کوں ݙیہدے نہ کہیں یاری دوستی۔ اچھا۔ کہیں نہ کہیں ڳالھ توں بندہ لڑ کھڑدے یاریں دوستیں نال۔ اچھا۔ لڳدا ایں کم دی خاطر بندہ نہ بھرا کوں ݙیہدے نہ کہیں یاری دوستی۔ اچھا۔ کہیں نہ کہیں ڳالھ توں بندہ لڑ کھڑدے یاریں دوستیں نال۔ اچھا۔ لڳدا ایں کم دی خاطر بندہ نہ بھرا کوں ݙیہدے نہ کہیں یاری دوستی۔ اچھا۔ کہیں نہ کہیں ڳالھ توں بندہ لڑ کھڑدے یاریں دوستیں نال۔ اچھا۔ لڳدا ایں کم دی خاطر بندہ نہ بھرا کوں ݙیہدے نہ کہیں یاری دوستی۔ اچھا۔ کہیں نہ کہیں ڳالھ توں بندہ لڑ کھڑدے یاریں دوستیں نال۔ ایویں ڳالھ ہے۔ ہاں، یاریاں وی ترٹ ویندین، یاریاں بڑ وی ویندیاں۔ یار اے بندہ ایں مالٹیاں دے کم تے نہ آوے سوتر۔ بندہ ایں مالٹیاں دے کم تے نہ آوے سوتر۔ بندہ ایں مالٹیاں دے کم تے نہ آوے سوتر۔ اچھا، ݙے سئیں سارے لائیو جتنی وی ویوز ہن، فالوور ہن، جو کجھ وی جتنی وی بندے ویڈیو کوں ݙیہدے پن، ویڈیو کوں شیئر کریسو۔ اے سارے دوست دی یعنی کہ انہاں ڳالھیں تے تساں عمل کریسو یار ہون نا یار، اور ولا اڳی تے بندہ سکھا رہ ویندے سوتر۔ اچھا۔ ہاں، یار ہووے نا ولا مالٹیاں دا پتہ لڳدے بھئی اے کم تھیندا پئے۔ ہاں، یار ہووے نا ولا مالٹیاں دا پتہ لڳدے بھئی اے کم تھیندا پئے۔ ہاں، یار ہووے نا ولا مالٹیاں دا پتہ لڳدے بھئی اے کم تھیندا پئے۔ ہاں، یار ہووے نا ولا مالٹیاں دا پتہ لڳدے بھئی اے کم تھیندا پئے۔ تھیندا پئے، ایویں۔ یار نہ ہووے نا، ہݨ ݙیکھ نا سب کم رو ݙیندے نا، روٹی کہیں کتھاں سوچیں ٻہہ ویندے کہیں کتھاں۔ ایویں ڳالھ ہے، ہک ولا ٻوٹے وݙے وݙے ہوندے نا، ہاں سئیں۔ ٻوٹے وݙے نا، تیری خاطر توں آ ڳیا، اساں ٻوٹے تے سچیندے ٻیٹھے تے بھئی یار ہن کائنا۔ خود کلھا تے کلھا کھڑ، یکے چھوڑ ڳئے کیا؟ کھڑوں، یکے یار چھوڑ ڳئے نا۔ اچھا۔ دل والا یار ہک آ نا تے پتہ تے ہوسی پیا سوتر۔ دل والا یار ہک آ نا تے پتہ تے ہوسی پیا سوتر۔ دل والا یار ہک آ نا تے پتہ تے ہوسی پیا سوتر۔ دل والا یار ہک آ نا تے پتہ تے ہوسی پیا سوتر۔ او چھوڑ ڳئے۔ او وی چھوڑ ڳئے۔ اچھا، سرگودھے دے وچ ہݨ کتنے عرصہ تھی ڳئے تیکوں اتھاں آئے ہوئے؟ 3 مہینے، 4 مہینے؟ ہݨ تے 4 مہینے تھیوݨ والے ہن۔ اچھا۔ 8، 10 سال تھی ڳئے نا سئیں کم تے آوݨ۔ نہ، نہ، جݙاں دا سرگودھے تے کوئی قسم the tension یا پریشانی تے نہیں تھئی؟ ادھر یکدم ٹینشن پریشانی ہے ساکوں۔ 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 کیڑھی قسم دی، کم دی، چیئرمین دی طرفوں یا؟ چیئرمین دی طرفوں، لانگری دی طرفوں؟ اپݨے طرفوں دی، یارے دوستیں دی طرفوں۔ اچھا، او تے اپݨا معاملہ ہے، چیئرمین دی کوئی قسم دی غلطی نہیں؟ نہ، نہ، چیئرمین دی کوئی غلطی کائنی سوتر۔ اچھا۔ ہاں، کیونکہ چیئرمین بندے ݙے ݙیندے نا، ونڄو کم کرو۔ ٹھیک ہے۔ ہاں، ولا ݙیکھ مال ہے، ݙیکھ، ہݨ مال ایہو صحیح آندا پئے۔ ہاں، او تے چھت چنڳی آ ڳئی، باقی ایک چھت تے مال صحیح ہے نا، مال ایک خود خراب ہا۔ اچھا۔ چیئرمین دا کیا قصور، ہݨ صرف اے باغ مکاوݨا ہے۔ اچھا۔ جی ہاں۔ او مکا نہیں ودا؟ جی ہاں، دی سوتر باغ مکا ودے، اے مکسی دا دن گھر ویسوں۔ ایندا یعنی کہ کوئی قسم دا بندہ جیویں کہ چھوٹا غلطی نال نواں ٻال آ ویندے یار سرگودھے۔ یعنی کہ جیڑھا غلطی نال آ ویندے نا چھوٹا ٻال۔ ہاں۔ او ایں پچھتیندے، ایں پچھتیندے، کیا ݙسوں تیکوں۔ اچھا۔ ہاں، یکدم 24 گھنٹے ٹینشن وچ رہندے، روٹی رو نہیں ݙیندی۔ اچھا۔ ساݙے جیم ودے نا، غلطی نال آ کے او وی ہر ویلے روندا ودے شودا۔ ہاں، ہݨ جیڑھا ہݨ تے کتا بچا بھائی۔ ہاں۔ بڑا پریشان ہے۔ بڑا پریشان ہے۔ اساں آپ وی گھنٹہ میں ڳیا اتھاں ٻیٹھا رہ ڳیا، پریشان ہم۔ اچھا۔ ہاں، میں آپ پریشان تھیا تے ٻیٹھا رہ ڳیا۔ میں چھوہر جتھاں کھڑے ڳیا، اتھاں ہی کھڑے ہن۔ تھوئی دے تھوئی کھڑے، ترکے ڈھیر سارے بچے پن۔ ایہا تے ڳالھ ہے نا ولا۔ چلو سئیں، اللہ پاک سئیں تہاݙے پریشانیاں کوں دور کرے سئیں۔ ٻی کوئی قسم the tension تے نہیں، بس ایہا پریشانی ہے۔ کہ بندے کوئی کسی چنڳا کم ہوئے تاں ساݙے تے ولا کرے نا۔ بس انہیں کوں تساں ریکویسٹ کرو، دبئی، سعودی عرب والے ݙیہدے پن، کوئی مطلب ویزا تہاݙے واسطے کڈھے، آکھو۔ ہاں، سئیں جیڑھا کسی چنڳا کم جے کوں مل ونڄے نا۔ ہاں۔ ولا ساکوں کال کر ݙیسن ایں نمبر تے والے تے۔ ٹھیک ہے سئیں، کوئی ویزا تھی سڳے مہربانی تاں ویزا کڈھو۔ کم جیویں کہ دکان شکان دا جتھاں وی مل ونڄے نا۔ ہاں۔ میں وی ودے تے میرا روشن بھرا وی ودے۔ دبئی یا سعودی عرب انہیں دے وچ جیڑھے ملک چ ونڄے۔ ٹھیک ہے سئیں۔ ہاں۔ اوئے! انہیں واسطے سئیں مہربانی کرو، ریکویسٹ ہے تہاݙے اڳوں۔ ہݨ وی ہتھ ݙیکھ ݙیکھ کاٹھیاں پوتیاں ڳن سوتر۔ ݙیکھو سئیں، ہتھ ݙیکھو۔ انگل ݙیکھ ݙیکھ، ہݨ کاٹھی پوتی ڳئی ڈھٹھاں۔ اچھا۔ ہاں، اے ݙیکھ، یکے زخم ہے نیرے۔ اے تاں یار بڑا کتا کم ہے مالٹیاں دا۔ ہݨ انگلی یکے آئے ݙیکھ، ہتھ گھروں جیڑھے ایسے کیویں آسے سوہݨے سوہݨے۔ ہاں۔ ہتھ بڑے سوہݨے ہن، اتھاں آئے وے ایویں یعنی کہ ہݙیاں ہݙیاں تھی ڳئے۔ حالت ݙیکھ، سر جگہ کچرا۔ پجڑے پجڑے ودو یعنی کہ۔ ہاں۔ بس ایں اللہ مہربانی کریسی، جتنی دوست ہن ویڈیو کوں ݙیہدے پن۔ ہیں؟ ہاں، ٻوٹا مکاؤ سئیں، اڳی تے میں جیم آیا کھڑے وے۔ میں ولا ولدا ہوں، کھوڑی دی ڳالھ سݨی آواں۔ جیم۔ اے وے سئیں جم۔ جم بھرا، کوئی قسم the tension تے کائنی تھئی؟ کوئی قسم دی، بس او ہک ٹینشن ہے۔ ہاں۔ کیڑھی؟ واہ، طارق۔ ہاں۔ جیڑھی ساݙے یار دی ساݙے نال تصویر ہے نا، او لا چھوڑیں ویڈیو تے۔ ٹھیک ہے، سئیں لا چھوڑیسوں سئیں۔ کتھاں ڳیا میں؟ ٹاپے دی پلی ماراں۔ گھیرے چوں۔ ٹھیک ہے سئیں۔ تہاݙے ہتھیں کوں کیا تھئے؟ اچھا۔ ݙیکھو۔ او دی او تصویر اڄ لیندے پیوں۔ یار جدا تھی ڳئے۔